waxaan wareysan da odayaal meel ka soo duulida aad ka joogtaan soo dhawaada qodobada wararkeena waxaan ku soo qaadan doonaa xaaladihii ugu dambeeyay galbeedka gobolka city heshiiskii dhaxmaray canfarta iyo soomaalida oo qarka u saaran in uu burburo ciidamadii oo ay sar fadhiya dadka shacabka oo guryahoodii aan la keenin wax waanwaan oo kalena ma socoto canfartu abaabul xoogan ayay ku jirtaa oo waxaa la arkay baraha bulshada ciidamo aad u fara badan kuwaasoo tababar loo soo xidhaayo oo la gubaabinayo gabaya luqadda canfarta ku baxaya luqadda la akhrinayo إن عائية أبيه يا تي بي ألف هدي أنا عنده أبيه ما المكة خور بحوه حنجة تي بي ألف وحونا فري أوامر أح إن أي سود وانجليان سيدا أو ورق سيا أبدا أو كاركة أي قاتان حسبنو هدي أي ديدان ورب أي أنفق قاد أي ورح أي تي بي ألف وكسر جوابتي وحيش أكتي هدي أبيه وإسكود يا حنجة بدا أما دينا عندنا عيد الميلتري ودمعه إن ورب نوصل قاضو وحنا لقى نحديها يا بدي المجال ده أدي السبب حالته حد مدة برا كملة إن أي جارسي سنتهاي دنا عايو مملكة سومالي لين وحي شاقين وسير كاهن أوه هالضي لان تبيب بسدا وحي قوش إن وضع حضر وقصع له أيجا إي إساسي محبستينا أي إصلاف سنتوران سيدو كلا إتوبيا وما تا وراق إسكاسة توبتي وحي هنجبات أي كتوبتي دولة دا سوماليا أي شاكتي إن أي كولا عسيهين هبك فراها بضن كوغو القلهاي كاسو أن أغنهاي إن أي أيضو مركو خوري أي هبك أي ودك سوقي لسي حدنا قال إني بريء منك سي شيطان كي أخرى شيطان كي أنتو أمضى الدوصلة ودن بقورت أغلي يا هدنا هدو آخر وحولي هاي أنيك بري بانك هدى أيضا أنتي هبك سوء رورسي أي ودك كبو حسي أو دك شعب كها أي وبيسي يا هدنا وحيلي دو هبك كوغو القلهاي ودنك إي حدود الفرن أي كولا عسنه qodobadaas iyo kuwa kale ayaan ku soo qaadan doonaa rabbi hadduu idmo muuqaalkeena saaxiibkii gooni ayaa isha soo mariyay oo ila joogay sidoo waa ma sida maanta ku dhawaa balan ku bilowno xagee baa u dambeysay canfarti iyo soomaalidi adoo soo gaabinaya ee horta galbeedka city xaaladeedii muddooyinka la soo dhaafay wax risaas ah iyo wax badan baysan dhicin jawigan aad u degan yahay laakiin wax meesha ka jira waxay tahay in heshiiskii labada dhinac la xabajoojinta la soo bandhigay ee lagu heshiiyay Addis Ababa ee Abiy Ahmed iyo awl arbaa ka qayb galeen iyo ninkii la yiraahdo Mustafa Cajjar dhamaantoodba waxa way meel laguma sheego dadka shacabka ahaa wali way degan yihiin duurka degan yihiin magaalooyinka laguma soo laabanin ciidamadii sarfadhi wali oo sarfadhiyaan wax isbeddela oo la sheegi karo ma jiraan deegaanada inkastoo roob ka daayo maanta aan arkayna muuqaal laga soo duubay aad bay u roobsadeen oo daadadka ayaa socdo canfarti markii roobkaas ay weerar ku soo qaadi weysay kolba sidaas leena laakiin waxa warar ku sheegayaan in canfartu ay guuceyso ay leedahay anagu dagaal ayaan ku qarcnaa mana yeelayna Soomaal dhulkeena inay qaadato ama in magaalooyinka garbiciisi cadhoofi cadeeyto marar laga saaray iyo dan la helay ayaa dib loogu soo celinaa anagu ma yeelayno waxaan rabnaa inaan ku dagaalano dhulkaasna aan difaacno halkaas marka goos adeeg waxay ka istaan dhanka iyo dowladda Itoobiya oo markaas caawinayso marka waxaan u malaynaa in heshiiskii wax ka dhaqan galan aysan jirin ilaa iyo haddana xaaladda ay taagan tahay ciidamadan ay soo fadhiyaan guddi ama maamul soo gaaray oo hadda wax kala xalinaya ama wax kala qaadayana meesha ma joogaan marka dagaalkii inuu dhici karo waqti kasto taas shakil awan mahado aad weyn abiye iyo tbl xanjabaad xoogan ayay hawada isku marayaan abiye iyo tbl farta abiye axmed wuxuu isku dayay inuu u hanjabo tigreega mar kale maadaama la ogaa laba sano ay dagaalamayeen oo tigreega laga dilay muddo 2 milyan qof in ka badan in laga dilay la ogyahay oo dagaal faraha loo gubtay oo xitaa deerada turkiga ka qayb qaateen ayuu la galay abiye axmed tigreega ilaa hadda wax natiijo ah oo rasmi ah laga gaar ma jiray heshiis ayaa dhacay cape town iyo nairobi ayaa lagu heshiiyay is afgarad ayaa jiray is afgaradku waxba kama hirgelin ayadoo taas ay jirtay abiye axmed wuxuu leeyahay waana kaarka aqoonsiga ay qaataan oo markaas xisbigooda soo diiwaan geliyaan taas waxay ka dhigan tahay doorashooyinka soo socda inaan u diyaar garowdaan laakiin de nimankan waxay leeyihiin wax doorasho la yiraahdo oo anagu aragno ma jiro abiy axmed oo ma hanjabi karo balantii uu nala galo oo nooga baxay dhibaato ayaa markaas aniga axan abiy axmed dhex mari doonto dagaalkii aan qaadnana Addis Ababa markaan qof naga joojin karo malaha sababta waxay tahay turkida shalay caawinaysana ma joogto ma caawinayso ruushka oo caawin jirana waxa waaye isaga oo dagaal haystaa oo xaalad kale ku jiro oo reer galbeed iska ilaalinayo uma badna marka inuu taageero buuxda uu heli karo halka dad oo hadda taageeraya ama halka wadan oo taageera waa imaaraadka carabta oo isaguna dhaqaale iyo hub iyo wax ku taageeraya oo hadda waxaa la arkay 200 oo gaadid in ku dhow in 2 bari lasoo dhaafay ay soo degtay oo magaalooyinka waaweyn la geeyay oo hadda qalab la saarayo iyo hub la saarayo marka uma malaynayo in hadda taageero buuxda oo adduunka ka helaya tb la fadhiya dagaalanto oo qoladan kalena afaanana ay dagaalanto oolana ay dagaalanto abiy axmed inuu kubis ka carri doono ayaan aaminsanaa mahad wani gooniyo xagga muuqaal ahaan abiye waxaad moodaa inuu yara xanuunsan yahay
حرنانتي يو وجيسا فرع فرعوني دي كم مقطعي كم مقطع قف يا ربك أيو إندي هاي ما من حنونا جل أنا أرتا أبي أحمد أنا قال بس بعكر هل كان قدوم ناي وحنا شجني إن أبي أحمد للسمية وده على الرجال بيت كور كده كده يدو وحياة بدنا كور دعكر مركا إن للسمية أيا أنا هو وقعدني أضد كوي حشيج يعني مدلح بلو ذا كده بنك حنون أقدر إنه كور عيو حد أنت هو جيف تحت هبينك وحلولي يا أضد حنون أيو لسه حن لعيه أو قندا جوكتا أسكيسو مركا لبارة نوح بارة تان كلو وحبا لقى مهلا يو حتى أنا قندا جوكتا هيسو مركا من للسمية مسوي سحرين هذا وحب واحد لقصة ما لما قرناه بتكون عليه وحابه حجر البضاعة أو مركا قف كده شغاله ويا كره حلولي يعني مركا استعمل أكتس جوكتا أوست أكتس استك يعني بضاعة سفردي العقل أنت أسخاله بضاعة مركا فرد قف كسر كوك جيده قف كقناع يسكيه ليش مدة أربع بلاضة قناع سوء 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 قف كمركا ده مركا فردنا يا سو كم حمصنا ميع بس قلب بقولك شامي بطن ما هي أسوي الدواء مسكي وحابه سخاله مركا واحد فردي وسكيس وتبيع أما ما لو صار عن تدو لحقلنا كده من وكوب حسا وحاله أدونك على سؤال السنة بضيع بضنا على سكوت الجمل قلب قلب عسري أدونك على استعماله مركا نكاس إن برامج كاس إن لغوص مين ضد كقارو الشيء يعني قندا ذا مركا إن لح بلوت كبدر هاي قنيس كأنه قف كده ما هو دمنا أما هو كبوه ذا لوضع مين نخنسا مركا تاس ده كوي سالل نيا بده كلو حلي إن برامج رأضوا ما كده فتو استرس فر بدن إيو برامج شيء فر بدن شيء كبدا سوماليا إن كريج دقال كودي دقال كي فانو جذها عفرت سوماليا ما لك است ديك بلاي دقال لوس الشيء يعني هذا مركا ما دام ضد بدن نقول لاي وعسق درت يقول أنت ملي نسخف إنه برامج بلاي كلا كسب بودي نو على جيابا مركا أسرع دم حامل أسر قف أو بوم بلا عمل مرة قبوم بجرة بوم بلا حلاي هاي عمل أسر هذا مركب حديث كنا أبي أحمد جهور السياسة ذو القري راح تبرت ساعة إنه لقى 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 إنه فشل مدرن أو بدنا حلاك لو قضى في أي ناس الصعدة مدو ورنا على كونفورتا أو إتوبيا هنجبات دي بانتك الصباحي وراقها إسكاسة طورتي مدى كلام ورنا عن وقوي هرجيسة أو وحي إسكاسة طورنا يجانا إن إس سي أي هشيين oo dhinaca maxabiistay ka heshiin ayna islaafsan doonaan balan ku horeyno dhinaca ICC iyo Soomaaliya horta wasiirka ahna BBC da la hadlay wuxuuna sheegay in jiro wada hadal u dhaxay ICC qaatuma iyo Soomaaliland ee ka wada heshiin doonaan maxabiista labada dhinac sida la isku dhaafsan laa waxay kala sheegeen in shuruudo badan ay jiri karaan laakiin wuxuu sheegay asagu in Soomaaliland diyaar u tahay in wax walba wada hadal lagu xaliyo maxabiistana la isdhaafsado markii ugu horeysay ISIS diyaar u noqdaan si toosan u sheegan ayay noqonaysaa marka ICC qaatuma shuruudaha waxa ka dhigay saxay tahay horta inta maxbuusa ayda laga hayo in lamid inay daayaan oo golihiin SSC ha todobaad maxbuusa la sheegay iyo lixdan sagaal maxbuus waxa ma garanay in SSC laga haya la sheegay ayagu intaas oo kale dhiibaan oo golihiin ay dadka kale igad orgooladkiigada waxaan dhaxadnay waxay ogolihiin in maxbuus dhamaan la isdhaafsado ayagu xilay maxbuus in saraakiil ku jirto oo goojacad dhawaad ka geystay oo duqeyna ka geystay 700 qofna ku maqan tahay todobaas marka todobaas qof oo saraakiil ah lama dayn karo waxaana kamid ah marka SSC ma dandhu weeyaan يا حرب طبعا ده هذا تضابقل كرتا إن سدح بقوله محبوس، إيه تضاد المحبوس إن اللي سدح سكر قفل وفهم كرا، صح. مركا أنا قدر محبوس سيدين وأن شروط إن الله قال سمالا نسجل سوق هذا كرير إن السيقة مامليين أو قبل ما ضح بنان أيه إن غير قرتان، إيه المحل هذا أساس لوك الجوع نود لوك الجوع، تاس أي مركا السيقة مصابر نجسا، مركا عالم كنوا حواي ودمان إيه قد كل حجر أنت دمان تخط سمالا كم حيا نعطيه محبوس إيران، إن دجال سوق هذا رديع كرت، ويلي إن لا يهذا لا سعنا دورك إنك ترسين لا يعاند تجينا دجال إن قلنا ولي أمسين marka aan wada hadalkaasi in guuleysan doono dadku ma badnaa in hadal aad weyn aan adno dhinaca ay Soomaalida weyn ee konfurta ee abiya maanta ee wasaaradda arrimaha dibadda afayankeeda wuxuu iska soo tooray waraaq taas oo ay ku leeyihiin dalka Soomaaliya hubka ku ururahay aad baan uga walaacsanahay sidoo kale waxay leeyihiin Soomaaliya amaan baan u galay aad u fara badan ilaa 30 sanaba si cagaheeda ugu istaagi lahaayeen ayaan abaal weyn u galay madaxa ugu sarreysana waxay leeyihiin qaabka ay noola dhaqmahayaan iyo hanjabaadda ka imaanaysa waa inay ka fiirsadaan marna kama tanaasulayno annagu go'aanka annaga ku saabsan dhinaca badda waxyaalahaas ka soo baxayahay
أنا هرتا أنا أردت أن أذكرنا عودة لتوبي وحاي وح توصلنا سمر كلافير وحليهن أن سومالي وحكو هذا شيء هو كسوق لتوبيا أن أي سوديتي ضد سومالي أن أي دوات هو جاي سرتي تاسمر كتوبي وحكي الجواب ذي أن سمر نبا سنجرين لتوبيا وحاي دنك هذا كي مدي سلمر كان عالم كابن وشجس سومالي مدي قالوا حير هذين أنا هو هذانا لتوبيا صدق السنة الصورة فوحن كش خير يعني نبض سومالي سيد حصلون كويلين تاسمر وكبر شجنا صح معه مدي وهو أيوة سودي من مدن ومدى أحد يكبر شغالين يعني الصومالي يعاون جيران الصومالي مركز تيمان ضد الشعب اللي جيران هو يجي فرسان جيران مدافع في عمقالي قلوك راع جري وحنا تجاه الصومالي مركز إكيقارين أما واحد مركز الصومالي هو مرأو صوميين مدن مجرد مركع عن ديكر نا يتوبي أردها سيوا كبير شغيسا دا كذا سيلا عيلو هيا دي تقل سنة دي درس إلا دا عيد كيه ستمالها هذا قاعد جانا حتى قانا بلينا كنا متقلاني إنكالا أيان وقاد دولا سببتو حواي وحيا وبدنا هتو سعودو أرهم بدنا حلاسة وحالي وحاها اللي نكي لدا لا تلي أمني خرنكا حسين مع محمود الحشي إني جرتو محالة قرشة إذا ماذا تركيا يكون معنا الحيوان الصومالية ولي بس عادة صوص عادة معنا صوص عادة هنا كوي ما ندونا بدها الصومالية إن شاء الله خلص الصومالي اللي قبلها بدونا مركب إلى في دوم مركبة حلقين دونا بخويها إلى يكون فرت الصومالي مركبة ولا بيجي محدود تاجن هشيس كتركيا الصومالي ده مرة خرج دور بلاد كهر أيام لو ده عزقي ولا سلقتي ولين عيد ما ذي ويبان لا يهين تركيا وضعها هشيس كأنه حاول تاجن حورتين برمان كلورج هتسيا لو سقط قبس نقول عين هشيس كأنه هشيس عالمي أو مد خاله مد جناسي يمد أمني أنت بهويا مركبة حوالي أنت إنه واحد من برمان كلورج ولا قدر لا قدر دعيه أي مركز أرنت أحد مركز أرنت إنه برمان كلورج هذا هو حال الشيء إن لسكو فهم أي أرنت يسوق جو ربطه إنك استوى معارضك إليه أرنت سرق المعين إن عيد مسمار اللي جينا معقول معه لكن معارضك ما نور توه ولا قبل ذي هاي وحنا قول السنة يحس بقى ثلاثة هاي مركز هو جام أردوغان أو قدمت إن عيد موسى درد أنا سمالي هذا وين نك لو مجا عابو موسى بيح يا أبي أيه هشيس كودي أي خلاص إحنا هنا عبطة أوي محوم من الدليل لا يهي كل بقى لك الجد جا أيام مقلا موسى أصلا على السؤال لا يهي عندما ما إتوبيا أنا خصي سعد لوك هيا تجي لكن واحد نقطة مجرو محايق له تاني فرد الشيس كان أبي أحمد نوجيا إنه سير جل المصبي حن ووجيا أيه يعني سوت وجيا حتى المصبي حد يحير حن كتنا سلي أقانسي هو حقانسي اللي رمره أيه حن كلو كتنا سلي إن إتوبيا أرل العقل اللي سناي وان كتنا سلي الشيء كي سو مال اساس روحي غوبت بالكالي اذنك ما هذا مر دقن قال لي بدا ما هذا وما يش صبغ ما يش صبغ ولا سو ولا وري غبا وهاك اس كي جوه سو مال وركدنا قاب كان وانا وحل لي هي نيكلا دخو ابي يا موسى بيحي وحي الشيء اي كو غارين با ان اي دكه دجه كو سي توس او سو وريغا ومتن بربر اي فولن قرشا قرشا سو جرا لكن ده ان هلكان اسو وريغا امارات كعرفت كلا شقيدس لكن ده موسى انه حوا وحيا بدن كو فكريا كو فكريا ان جبوت لعن قبتاي صوماليا ان دواته لو جيستو بدودر لا خاطو اسو غداشي سنه وخبا لا لخين اي كو فكريا موسى بيحي ابي احمد عارف كو بقيا بوغي ارتن مرو لو رجل لا كو دقاقلا مركو شيس صدر ما لو دقاق هذا التطبيق للصيمراي قفك أغلق الودريم كرانو شيس كان دقيق الكرمالي أوكي تدك الصوماليات يخصوغن دين عائيو وقويق موسى أو خلدي أولي هاي والاين أقوانسان هيا أساق أولي هاي وحن دنب وحو أقول لي إنو أبي أو قرب أو سيو أو مركالي أو كرسي أو قصو اللابتو أساقنا بديه سيو أو كشقاي سيو سيو توصا كرسي أسو كويب سنهي هذا ساسا مصبي حين وحرة دارشين كلا دعه أتوبي أو دعات كرب تبي ألف أو دع الليجر مت تريب كرسو جلاي تبي ألف أو قد سادر وحدونا النبي أحمد أو قد إن دارشين كرساس لوق يعني هذا عرقز شلي العقل أمي اللي سدح بقوله كنا دورة إن لقى عبد الرحمن عرق أو كسر دكتي البركة مقالة هرجيسة كده وليبو حكور قلي وسارد ماليدة لعدة سائر سعتوير أنا شخصي الأولى إن البركة كسر دكتي إمارات كعرفت أنا كبار سال العقد بالكلافة الصحي ورقدي للسي لصي حي البر مركز دكتنا أراريو الله در العقد ولا قاضي يا خاتم مركز موسى سب موسى سب سب أنا مصمم مركز موسى بيحيا داعي عرض محسوبين قال لي أبي أفكر فرتي أضيعش سوير واحد بسوير موسى بيحيا العقد مديبة تانية أنت موسى العقد توقع بين قرصنا هذا كم بينه كله تاس حبط أم بالغية يعني ما كنت سخاضة أنا مصمم تاس يا نقنسة أنا تاس يا نقنسة هذا وين أنت يا خسوق وين مقال كنا دوضيه